Balansa kî balansa kî ne xalo. Veka te xwedê kişi. Tamam la tawdi لعبك خدي. Na na ez galvino. سرا باطلية سرا باطلية. Sara batlay det qona te kamera sara batlay key. Dayos xeberane beje. قرعانك تو ظلامي قد خو خوري بسر ما تو ظلامي. Kuras mere. ابو ريان ابو ريان خبرنا هذا دينوكي. كروفي نقرا في نقرا طيكو عربات بيليكو خنزيره برا. كروبا برازا. تبش كيف اف برگیره برقص خدا كيف او ما شاء الله. هذا قولا زاخو قولا زاخو ابو ريان. خراب عرضك هابتشا هذا نازك برا. هي هي هوا ما شاء الله ما شاء كاكي خود من تبا كي خود. بس برا بس برا dayos kap kaji bavi xwe. Bas baxve. مش ابو ريان جلس مرتا. Day mala te kasara ke. تو سره دیگه آقا که تو چاچه بود ما شاء الله ما شاء الله چی خوی خواه تو چی خوی بس برا يا برايان طلع بك بك تنك تشا لیکن سرا قونه قونه سرا قونه ریگی بس برا کار ورا سوده که چه خسار بوده طمیل را در کفت خو گندرینه یالا انا بلا، بلا. ولا نه قرآن جماعة سره دیگه آقا که تش طمیلی نداری بلا خوب زفرین گندرین نفس صاقنی نیترین ما شاء الله ما شاء الله بختی خودی قالوا دیگه مش مكركه ما شاء الله ما شاء الله وي دادي وي دادي لا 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 شباب ليه شباب شباب. الشاهدين خالو جماعة خالك زوغو انا بشر خال وش كيف بقريده والله ما بقريده وبصد قرآن ما بقريده هذا كيف هذا هذا ما قريده ابو بنا دايوس او باطو ظلامي تحكم خبر انا خبر مش تحت. ابو ريان بخبر ابو ريان هذا دينوكي بخبر. مرشكاز هيك عند خدي شي مرتاحجي طميلي ده باضاي تحول السوس شباب ليه شباب؟ تقيدوي طاب خدي خود كات سلام خوش سلام البريك خوش سلام هاي السريع بالخالة هذه الدارين ما بكرك نو مرامش والله ما كرك ويلي قرباني تحوه كروب صد قرآن ما بقري ده كيف بردو يا خولو كيف بردو يا خرو والله مزاني از في برده بدي مشكلة كي چكن باطو ظلامي حيوان برو ده داي كوي قوت كوريوي هايتا دايوس ابو ريان خبر كوي قوت شكيني خبر ديكا ندس خبري ندم ديكا تخوري بسر از قونات بس خبر الحيبة. بس باخذ ما شاء الله ما شاء الله جمع خسار كان في قنينة غازي خسار كان بلا چكن هر ولي بكن ابو ريان بصراحة اللي سعوي حوباك قد ويدوي ويدوي شباب في دوي بسري دايكو خوا كان بيك بالي بدن شباب. هذه نابليون بوراندي ميري ميري كوكو في بوراندي ما شاء الله نابليون في زعيف البري خالو هذا الشاحنة خالو حيوان شباب في دوا في دو ليه شباب. جماعة زبوري ديكم جماعة جماعة صربان جماعة دلت دلت انت في قاعد خسارتكم جماعة خودي كبي قنينة غازي جرامي، خسار جرامي. بجيت بجيت يلا بجيت جماعة. اوه برزت برزت برزت. جماعة زبوري وطوفي طوفي طوفي جماعة زيكوي وا كروز كز دعمامة ناكد خوري بسرية مبد شباب ليه بدن شباب ليه بدن هذه خسارتك شباب. قرآن حقي من الله يفهم فيلم اس هزار وصدنا كده ما بينهم تاني يسكت كرو ايكي بيدت بلا كلام ايكي بيدت اسف كندري جماعة خو كيف كان بختي خدي داني طب سري دايكو جيت فرسات، خمسان جيت. دي بردم احمد هو بخون سيدة شوي سيدة. تلفوناویجی گلکسیه بابو چی مرتاح کره ما کره ماله چی خوش سلامه چی به به چا قونه و نه نه کره عیبه هد کو قونه نه برخینا عزيزي عزيز فرسات. مثلا خضرات شباب الله فينا بكرة بس شباب دي والله لا تكون بفقين بس. خضرات من بكرة. والله من الشاحنة سي مروف دي شباب دي. أبي بو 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 ليلة القدر برو في سرجي كربو بو ليلة القدر قرآن حياته ولا سريجي لكن تيرا كون دقيقة قرآن تحول الشاحنة خالو صد قرآن مزاني از في ظلامي بردم دي مشكلة كي بو ما چكت فو باطو ظلامي حيوان تاخدي دي قنينة غازي كنت كنت قصدك تاخد أبكيا أبتوي. Tu bi Qur'an tu zelamî qenînê xazê. Fu erê wala. Çi bavê te? Na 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 na. Ê kuro manê cemaatê hemiya tu ê gayma tu zalimê. Erê wallah. Maşallah xalo. Kurava şahînê xalo. Kuro wallah min zanî ez vî berdem dê bo min meşkîlekê xeleqînim. Ev zalame taliya şevê li hêmê jî diket xalo. Li hêmê keçika çit li hêmê diket. Tu bi Qur'an tê keçikayî. Ey xorî bi ser. Ama tu Baba tu zalamî. Fu erê wallah. Baba tu zalamî. Telefonayî gelektiye xalo otura hê şebab pa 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 kurikî bi xîret. Sera du ferre birê min. Nîne ek ferre. Ek iş. Du ferre ne xalo du ferre ne. Eve yek sıfır. بلا بلا يلا جماعة يلا جماعة فرقوا مي شباب توبا فوق Ferreka moyê.